ته پوء اهڙي دشمنن جي در تي وڃڻ جي اجازت مان پنهنجي زال کي ته هرگز ڪونه ڏيندس. باقي جيڪڏهن اسان کان رشتو ٽوڙي وڃي ٿي ته زبردستي مان به ڪونه روڪيندومانس. بس رستم، مان نٿي وڃان. اڃا ته ادا وارا زنده آهن پر جيڪڏهن انهن جا لاش به گهر ۾ پيا هوندا نه، تون اجازت نه ڏيندين ته مان انهن جو منهن به ڏسڻ نه ويندس. هاڻي مون کي هن گهر کان وڌيڪ هن گهر جون خوشيون عزيز آهن. مراد، انهن گدڙن کي پنهنجي گر مان ڪڏهن به نڪرڻ ڪونه ڏيندس. يا ته موت قبولي يا پنهنجو سر منهنجي قدمن ۾ اچي رکي. جيسيتائين پنهنجي زندگي جي خيرات نٿو گهري مراد، تيسيتائين هڪ پل به هن کي سڪون سان ويهڻ ڪونه ڏيندومانس. اڄ مون سان. کٻڙ فقير، اسين جهيڙيڪار، ڏنگا، ڦڏئي ماڻهو، چئني طرفن کان پيون دشمنيون هلن. پر يار تون فقير جو ٻار هن لاڪ اپ ۾ ڪيئن؟ سانوڻ خان، اهي ڀلايون مولا داد ۽ ولي داد وارن جون آهن. زهر الائي ڪنهن ڏنن. هاڻي هٿ ڌوئي اسان فقيرن جي ڪڍ پئجي ويا آهن. هو فقير الٽو جهان پيو هلندو، پيو هلندو. ڏس نه هن وقت جبل ولي داد تي گوليون هلايون ۽ ايف I R وري اسان تي ڪٽجي وئي. انهن کي سڀ خبر آ، سڀ خبر آ ته جبل روپوش ماڻهو آ ۽ هٿ ڪڏهن به ڪونه ايندو. توهان جبل وارن کي پناهه ڏيو ٿا، پوء به ٻانا تهان ڏوهي ٿيو. پر يار، اسان جو ته ڪو به ڏوهه ڪونهي. اجايو اچي هن ڪاٺ ۾ بند ڪيو اٿن. السلام عليڪم چاچا. وعليڪم السلام پٽ، وعليڪم السلام. ابا امداد، جي هلندي سرندي وارو آهين نه ته مون درويش جو ڪو بلو ڪر. ابا درويش آهيان، دعا ڪندوسانء جي هتئون ڇڏايئي ته. خبر فقير، جيتري پهچ آهي اوتري ڪوشش ڪيان ٿو. پٽ امداد، بابا تون تڪليف نه ڪرين ها. چاچا ڪجهه وقت سيڙائي آيس، انهي ۾ تڪليف ڪهڙي آ. ربو وارا منهنجا دوست آهن، انهن لاء جان به حاضر آ. اهي به تنهنجون ڀلايون بابا. پر وڏيون ڀلايون تڏهن ٿينديون جڏهن اسان ٻنهي کي، ٻنهي کي نه ته گهٽ ۾ گهٽ مون هڪ کي ته ڇڏاء بابا. ڀلا اسان کي ڳالهائڻ ڏيندين يا نه؟ مون روڪيو ناهي سانوڻ خان، پهريون توهان رئيس، پوء اسان فقيرن جا ٻار. چاچا، توهان سان پوليس ته نه وڙهي آ نه؟ ابا اصلي کل لاهي ڇڏي اٿن. سانوڻ خان توهان سان، توهان سان اهي. پٽ هن مهل تائين ته ڪونه پڇيا آهن، پر بخش به ڪونه ڪندا. چاچا مان سارنگ کي چوان ٿو اهو رستم جو دوست آهي. پاڻهي صوبيدار کي منهن ۾ ڪجهه پئسا هڻندو. صوبيدار پوء ڪونه ڪڇندو. دل نه لايو الله ڀلائي ڪندو. شير خان، تون زنده آهين؟ باقي تو ڇا سمجهيو جبل ته مان رک جو ڍير بڻجي ويندس. توهان منهنجو ساٿ ڇڏي ڏيندؤ ته ڇا مان هتي اڪيلو نه رهي سگهندس؟ شير خان، مون ائين ناهي چيو ته تون هتي رهي نه سگهندين. تون هتي رهيل به آهين نه، پر وري به تون دشمنن جي اشارن تي نچندو رهندين. بس جبل، بس! جيڪو به لفظ ڳالهائين نه، هزار ڀيرا سوچي تنهن کان پوء ڳالهائيندو ڪر. هاڻي مون ۾ اها اميد نه رکجانء ته تنهنجي نادانيء کي مان درگذر ڪري ڇڏيندس. تو مون کي ٺڪرائي پنهنجي صحبت کي تمام ڪري ڇڏيو آهي. مان به تو وٽ رحم جي خيرات گهرڻ ڪونه آيو آهيان شير خان. ائين اتفاق ٿي ويو، سامهون اچي وئين، سلام ڪيم. مون کي ڪهڙي خبر ته تون اسان لاء پنهنجي دل ۾ بغض کڻي ٿو وتين. بغض منهنجي دل ۾ نه پر تنهنجي دل ۾ آهي، تنهنجي دل ۾ آهي. جڏهن توکي منهنجي موت جي خبر پئي، ڇا ڪيو منهنجي لاء؟ ڇا ڪيو منهنجي لاء توهان؟ ڪهڙو ريس جي همراهن کان منهنجو پلاند ڪيو اٿئي؟ مان نه، باقي جيڪي هي گڏايون ٿو وتين، اهي تنهنجو پلاند ڪندا. هي گهر جو نه گهاٽ جو. جبر زبان کي لگام ڏي نه ته. نه ته ڇا؟ اڙي تو ۾ سهپ ڪيتري آ؟ مون سامهون سهي جي کل آهين تون. جيڪڏهن شير خان سان گڏ نه هجين ها نه، نپوڙي رڳن جو رت ڪڍي ڇڏيانء ها. پر ڀلا رهي ڀاڳ جو شير خان گڏ ٿئي. نه ڪر مون مٿان ٿورو، نه ڪر. جبل جيڪڏهن همٿ اٿئي نه، هلاء هن مٿان گولي. خبر ته پئي ته تو ۾ ڪيترو دم آ، ڪيتري ڙي مڙسي آ، ڪيتري همٿ آ. شير خان، مون ۾ ڪيتري همت آ، اهو وڃي بلي داد کان پڇ، جنهن جو جسم اسپتال جي بستري تي مڇيء وانگر تڙپي پيو. وليداد جي سامهون هي ته ڪچو آنو آ. ٿوري چٻ ڏيڻ سان ڇيهون ڇيهون ٿي ويندو. بس جبل! بس! ان کان پهرين جو مان پنهنجا هوش حواس وڃائي سڀ رشتا ناتا ختم ڪري توکي ڌوڙ ڪري ڇڏيان. هل، هل هاڻي تو هلڻ جي ڪر هل. تو رشتا سڃاتا ڪٿي آهن شير خان؟ جن کي پنهنجو سڄڻ سمجهيو اٿئي نه، اهي ئي تنهنجي سر جو سودو ڪندئي. شينهن مڙسن جو ملهه پاء بصرن جو ٿي ويندو. منهنجي ڳالهه پنهنجي دل ۽ دماغ ۾ ويهاري ڇڏجانء شير خان. وقت هلندڙ آهي. تمام جلد توکي خبر پئجي ويندي ته ڪير سڄڻ ڪير دشمن آهي. جيڪا نه اها شابس آ توکي. ڀائي منهنجي به دل چئي ٿي ته اتي ته پورو ڪري ڇڏيانس. بس جانو بس. هو ڇا به سمجهن مون کي. مان هنن کي پنهنجو سڄڻ ٿو سمجهان. پنهنجو سڄڻ. مان نه ٿو چاهيان ته انهن کي ڪو ڪنڊو به لڳي يا رهڙ اچي. اسان پنهنجا پاڻ ۾ آهيون. اڃا وليداد اسپتال ۾ داخل آهي ۽ توهان ٿا چئو ته مجرم کي ڇڏي ڏيان؟ صوبيدار صاحب، مجرم سانوڻ ناهي ۽ نه ئي سانوڻ وري گولي هلائي آ. مجرم ناهي عيوضي ته آهي نه. جيڪڏهن ڇڏي ڏنم پوء اصل مجرم ڪيئن هٿ ايندا؟ اصل مجرم ته جبل آهي. ان کي توهان پنهنجي اکين سان وليداد تي گوليون هلائيندي ڏٺو آ. اها خبر توهان تائين ڪيئن پهتي؟ ڏينهن ڏٺي جو سڀني جي سامهون واقعو ٿيو آ ته پوء اهي ڳالهيون ڪيئن لڪنديون؟ منهنجي شاهدي قابل قبول ناهي. جڏهن ته مالڪن جبل سان گڏ ربو ۽ روستم تي اين سي داخل ڪرائي آهي. ٺيڪ آ صوبيدار صاحب، توهان پنهنجو فرض نڀايو، مان پنهنجي ڪوشش ڪيان ٿو. ادي، تو منهنجي ڳالهه نه مڃي، اسان کي هتان نڪرڻ ڪونه ڏو. جيئن رات وليدار ايندو، بهاري ٽنهي کي هڻندو گولي. مون کي گولي ڪونه هڻندا. مون کي مولاداد چاهي ٿو. توکي اسان کان وڌيڪ مولاداد جي ڳڻتي آهي ۽ اسان مرون ته ڀلي مرون. انهي ۾ منهنجو ڪهڙو ڏوهه آ؟ توهان پنهنجي لاء پاڻ کڏون کوٽيون آهن. ٻڌ حمزه ٻڌ پنهنجي هن سڪيلڌي ڀيڻ جون خبرون. اسان مرون ته ڀلي مرون، هن کي اسان جي پرواهه ناهي. اسان جي لاشن مٿان سيج وڇائي پوء هيء شادي ڪندي. مان اڃا موئي ناهيان جو تون مولاداد سان شادي ڪندينء. ڪير روڪيندو مون کي؟ روڪڻ وارا روڪيندا. هاڻي مان به ڏسان ته ڪيئن ٿي تون مولاداد سان شادي ڪرين. ڪندس، ڪندس، ڪندس. مان چوين ٿي مون سان وات نه هڻ نه ته. نه ته تون ڇا ڪندينء؟ ايترا ڏينهن تو ادا کي بيوقوف بڻايو آ، مون کي بيوقوف نٿي بڻائي سگهين. مون سامهون اهو پنهنجو وات بند رک. عقل ڪيو، عقل ڪيو، ڪجهه عقل کي هٿ وجهو. توهان جي پاڙي ۾ وڙهندو ته مون غريب جو ڇا ٿيندو؟ اربيلي، او ست ڀرائي، ڪجهه هن معصوم يتيم جو به سوچو. ست ڀرائي ته توتان ستن ڀائرن سوڌو گهور وڃي، پر تنهنجو سر ته تنهنجي اها ڀيڻ وڃائيندي. ادي ڪجهه عقل ڪر. اسان غريبن جو عشق سان ڪهڙو واسطو؟ اسان غريبن کي حق ناهي عشق ڪيون؟ اهو ڀوت پنهنجي دماغ تان لاهي ڇڏ ۽ اسان جو ساٿ ڏي. اهو سوچ ته هتان نڪرون ڪيئن؟ توهان هتان نڪرو يا نه نڪرو، پر مون کي جيئن ئي موقعو ملندو نه، مان هتان نڪري وينديس. تون پنهنجي حمزي کي به ڇڏي هلي ويندينء؟ ها ساڙ سڙيا، تو جهڙو حمزو مون کي وري به ملي ويندو، رڳو سر بچي. هاڻي خبر پئي ته مرشن کان وڌيڪ ساهه مٺو آ. رستم، منهنجي دل ۾ جيڪڏهن ادا وارن جي لاء توکان وڌيڪ سڪ هجي ها نه ته ٻنهي ئي ڀائرن کي موت جي بستري تي ڏسي ڪري مان هت نه هجان ها. اها راڻي ته مري وئي جيڪا پهريان هن گهر ۾ آئي هئي. هيء راڻي صرف تنهنجي آهي، تنهنجي جيڪا تنهنجي نالي سان جيئندي ۽ تنهنجي نالي سان ئي مرندي. صرف. هڪ چڪر، هڪ چڪر مون کي معاف ڪر. مان توسان آهيان رستم، توسان آهيان. مون سان ڳالهاء، ائين خاموش نه ويهه. مون کي مار، مون کي سزا ڏي، پر خدا کي مڃ، خدا کي مڃ، ائين خاموش نه ويهه. تون نٿو ڳالهائين نه ته هي سڄو ڏيهه مون کي اوپرو ٿو لڳي. مري ويو تنهنجو رستم. هاڻي اهو رستم ناهي رهيو. خدا کي مڃ، خدا کي مڃ رستم، مون کي معاف ڪر. جيڪڏهن معاف نٿو ڪرين ته مون کي سزا ئي ڏي. شير خان، ڪٿي تون جبل جي ڳالهه تي اعتبار ڪري ويٺو آهين ڇا؟ اهڙي ڳالهه ناهي جانو، ناهي اهڙي ڳالهه. پر يار، ڏک ته پنهنجن جو ٿيندو آهي نه. پهرين مون کي مور ڇڏي ويو ۽ ان کان پوء جبل به ڇڏي ويو. جانو، جڏهن هاڻي جبل مليو نه، مون سمجهيو ته جبل سدائين مون سان گڏ رهندو. اڙي شير خان، اهڙا مڙسيارا اکر جبل ۾ ڪٿي؟ ڪنهن پنهنجي پياري جي موت جو ٻڌي، جانو، يا ڇڄي پوندو آ. پر جڏهن منهنجي موت جو صدمو جبل کي اهڙو ٿئي ها نه، ۽ ان کان پوء جڏهن سامهون مون کي زنده ڏٺئي ته مون کي ڊوڙي اچي سيني سان لائي ها، خوش ٿئي ها. پر افسوس منهنجي زنده هجڻ جي هن کي خوشي ڪونه ٿي. هو اسان کي غدار چئي ها شير خان، پر هو غدار ته پاڻ آهي. شير خان، جيڪڏهن تنهنجي دل ۾ اڃا به اسان لاء شڪ آهي ته پوء توکي اعتبار ڏئي سگهون ٿا. ها شير خان، مراد ته منهنجي دل جي به ڳالهه ڪئي آهي. اهي ٻاراڻيون ڳالهيون نه ڪيو. جيڪڏهن توهان تي اعتبار نه هجي ها نه ته پوء راتين جون راتيون توهان سان گڏ نه گذاريان ها. شير خان جنهن مهل اهڙيون ته ڳالهيون ڪري ويو آ، تڏهن ئي مون سوچيو ته متان شير خان دل ۾ اسان جي لاء ڪو شڪ نه جنم وٺي. شير خان، شڪ نه ڪجان. جي ٿورو دل ۾ شڪ ٿئي نه ته گولي هڻي ڪڍجان، باقي ميار نه ڏجان. اسان جا خون توکي معاف هوندا. گولي توهان کي نه، انهن کي سيني ۾ هڻندس، جن منهنجي دل مٿان ڏنڀ ڏنا آهن. مولا داد، جي ادا. نڪاح جي تياري ڪڏهن ڪئي اٿئي؟ تڪڙ ناهي ادا، توهان جي طبيعت بلڪل صحيح ٿئي پوء نڪاح ڪندس. يار منهنجي طبيعت صحيح آ صحيح. ولي، اڄ ئي اسپتال مان آيو آهين ۽ اڄ ئي تون صحيح ٿي وئين. جيستائين تنهنجا زخم نه ٿا ڀرجن نه، تيستائين هن گهر ۾ ڪا به خوشي ڪانه ٿيندي. جنت منهنجا زخم تڏهن ڀربا، جڏهن کاڌي ۾ زهر ملائڻ وارن کي جيئرو دفن ڪندس. ڇا وڌي ويا ٿيا پنهنجا پراوا پنهنجا.